بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه. معكم الأستاذ خالد الناجي في هذا الفيديو الجديد اللي غنشوف فيه التمرين التالي. احسب لا ليميت كون اكس طون فيغ 1 ديال الراسين تخوازيام ديال 6 اكس بلس 2 موان الراسين دو 2 اكس بلس 2 لو تو سور اكس موان 1. دونك على بركة الله لا ليميت de racine troisième 6x plus 2 moins racine de x 2x plus 2 sur x moins 1 إذا كان x tend vers 1. alors لاحظوا هنا إلا عوضت غنعطيني راسين تخوازيام ديال 6 في 1 6 زائد 2 هي 8 ناقص راسين 2 2 في 1 2 زائد 2 يعني 4 سور 1 موان 1. دونك غتعطيني هنا 2 موان 2 سور 1 موان 1 غتعطيني 0 سور 0 يعني فورم انديتيرميني. دونك غنمرو الطريقة الأخرى، الطريقة اللي غنديرو في هذا الحل. دونك لا ليميت كون إكس طون فيغ 1 ديال راسين 6 إكس بلس 2 تخوازيام على إكس موان 1. إلا غنقص هنا 2 غنحتفظ موان راسين دو 2 إكس بلس 2 ناقص جوج اللي نقص هنا غنعاود نزيدها. دونك بلس 2 اتيغال. دونك غنديرو نسميوها ا. دونك ا اتيغال غنقسمو لا ليميت quand x tend vers 1 les racines 6x plus 2 moins 2 la racine troisième sur x moins 1 moins la limite quand x tend vers 1 des racines de 2x plus 2. bien sûr هنا عملنا بناقص يعني غتبقى عندنا هنا ناقص 2. دونك نحسبوا لا بروميير ليميت هو الاول، نحسبوا هاد لا ليميت. دونك لا ليميت راسين تخوازيام ديال 6 اكس بلس 2 موان 2 سور اكس موان 1 كون اكس طون فيغ 1 اتيغال ليميت غنضربو في المرافق تعطيني اكس 6 اكس بلس 2 موان 2 à la puissance 3 sur x moins 1 facteur. Donc l'oulani غيكون à la puissance 2 3x 6x plus 2 tout à la puissance 2 plus 2 fois racine troisième ديال 6x plus 2 plus 2 à la puissance 2 2 à la puissance 2 c'est-à-dire 4 qui est égal la limite en 1 de 6x plus 2 moins 8 à la x moins 1 facteur à le reste donc est égal la limite on a 6x 6 فاكتور x موان 1 تعطيني هنا جوج ناقص 8 هي ناقص 6 سور x موان 1 فاكتور راسين تخوازيام 6 x بلس 2 تو كاري بلس 2 فاكتور راسين تخوازيام ديال 6 x بلس 2 بلس 4. دونك
نختزلو بستة إكس تبقى ليا دونك نعوضو تبقى ستة على دونك هنا راسين تخوازيام ستة في واحد ستة تمنية أس اثنان زائد جوج راسين تخوازيام ديال ويت بلس كاتر دونك غتعطيني ستة على هنا دو دونك كاتر بلس هنا دو فوا دو كاتر بلس كاتر دونك غتعطيني ستة على 12 اللي هي ان demi. Voilà la limite de racine 3 6x moins plus 2 moins 2 sur x moins 1. Donc غتعطيني ان demi. voilà النتيجة الأولى. ثم غنمرو للنتيجة الثانية. La limite de racine de 2x moins 2 plus 2 moins 2 sur x moins 1 moins 1 est égal limite نضربو في المرافق. donc a au carré moins b au carré غتعطيني 2x plus 2 moins 4 sur x moins 1 facteur racine ديال 2x plus 2 plus 2 هذا هو المرافق. دونك انا كتولي بلس يساوي la limite en 1 ديال 2x moins 2 sur x moins 1 facteur racine ديال 2x plus 2 plus 2. donc ممكن نختزل غتعطيني نعوض مباشرة. donc 1 sur donc هنا 2 plus 2 c'est-à-dire 2 plus 2 وهنا غنختزل ب x moins 1 لأن هذه غتكتب على شكل 2 facteur x moins 1 donc غتعطيني 2 sur 4 2 sur 4 اللي هي 1 demi. donc la limite اللي خدينا ديال راسين troisième ديال 2x plus 6x plus 2 x moins 1 moins racine 2x plus 2 est égal. donc هاد النتيجة هي la limite racine ديال 2x plus 2 moins 2 sur x moins 1 en 1. donc اللي هي النتيجة الثانية. donc 2 وهنا ديجا حسبنا 1 وعندنا حنا la limite ديالنا est égal 1 moins 2. voilà هي هادي 1 moins 2. donc A en 1 est égal 1, c'est-à-dire 1 demi moins 1 demi est égal à 0. donc finalement la limite des racines troisième de 6x plus 2 moins racine de 2x plus 2 à la x moins 1 en 1 est égal à 0. voilà. الطريقة الثانية طريقة جوج. غنكتب لا ليميت ديال راسين troisième ديال 6 x plus 2 moins racine ديال 2x plus 2
على x moins 1 و 1 صورته هي a. دونك إلا لاحظنا نضع f لx اتجال راسين ديال 6x plus 2 moins 2x plus 2. نحسبو f de 1 غنلقاو 6 في 1 زائد 2 troisième ناقص راسين ديال 2 زائد 2 اللي هي 2 ناقص 2 يساوي 0. دونك f ل 1 يتيكال 0. دونك غنلاحظو بأن هاد النهاية la limite de racine 6x plus 2 moins racine ديال 2x plus 2 على x moins 1 و 1 ممكن تكتب على شكل la limite de f ل x moins f de 1 sur x moins 1. وهذه الكتابة مع f ل 1 يتيكال 0 بيان سور و f ل x هي الدالة اللي وضعنا هنا. دونك غتلاحظوا بأن هذه الكتابة هي f prime de 1. دونك يكفي أن نحسب f prime ل x ثم نعوض x بواحد. دونك إلا كانت f ل x نعاود f ل x 3 6x زائد 2 ناقص الراسين ديال 2x بلس 2. دونك f بريم ل x غتكتب على هذا الشكل واحد على 3 فوا لا ديريفي ديال 6x دونك 6 على راسين troisième ديال 6x بلس 2 au carré ناقص واحد على 2 فوا لا ديريفي ديال هذا 2x 2 عفوا 2 على راسين ديال 2x بلس 2. دونك نختزل 2 مع 2 ثم 3 مع 3 غتبقى ليا 2 على راسين troisième ديال 6x زائد 2 au carré ناقص واحد على راسين ديال 2x بلس 2. دونك هذه هي f prime ل x. دونك f prime ل x نحسبو منها f prime de 1 est égal 2 sur racine troisième ديال 8 au carré ناقص واحد على راسين ديال 4 اللي هي 2 على 4 ناقص واحد على 2 اللي هي 1 على 2 ناقص واحد على 2 اللي هي 0. هاد الطريقة كتسمى الطريقة باستعمال المشتق العدد المشتق
يعني كنستعملوا الدالة المشتقة تمكننا بعض المرات من حساب بعض النهايات. وصلنا لنهاية هذا الفيديو، كان معكم الأستاذ خالد الناجي. ما تنساوش ديروا جيم لا فيديو ديالنا على القناة باك بريبا فاصيل وعلى مدرسة الرياضيات. استودعكم الله والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.